السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے دوستو، اساں ہیں ٹائم راجن پور کلاں ٻیٹھوں۔ میں، فاروق اظہر صاحب، عمران بھٹی صاحب، شاہد خاکی صاحب نے نک دا آپریشن کرائے، اوندی عیادت واسطے اساں ترے بھرا اتھاں پُڄے سے۔ تے شاہد خاکی صاحب دے بارے تھوڑی جئی تہاکوں اساں تفصیل ݙسیسوں کہ شاہد خاکی صاحب سرائیکی دے ٻہوں پیاری شخصیت دے مالک ہن، سرائیکی دے گلوکار وی ہن، سرائیکی دے شاعر وی ہن، تے ٻہوں سارے انہیں ݙوہڑے، قصیدے تے او چیزاں وی بڑیاں لکھیاں ہوئیاں نے۔ تے دوستو، شاہد صاحب نے ٹی پی گولڈ دے اتے پنج گیت ہیں ٹائم تک ایندے ریلیز تھی چکے ہن۔ تاں کیونکہ شاہد صاحب کوں اے جیڑھا مسئلہ ہا، غدود ہئی نک دے وچ، اینکوں کافی عرصہ تھی چکا ہا تے گاہے بگاہے اینکوں درد ودھدا ڳئے، تاں ہݨ گھن تے آپریشن کرینے۔ اللہ اینکوں صحت ݙیوے، اللہ اینکوں لمبی زندگی ݙیوے، کیونکہ ساݙا ٻہوں پیارا بھرا ہے، ساݙا ماݨ ہے، سرائیکی دی شان ہے۔ جتنا وی آکھوں گھٹ ہے، ساݙا پیارا بھرا ہے، اللہ اینکوں سلامت رکھے۔ فاروق اظہر صاحب، عمران بھٹی صاحب تے جام حفیظ صاحب، اساں ترئی بندے ایندی عیادت واسطے ڳئے ٻیٹھے تھے۔ بڑی مہربانی، بہت بہت۔ اللہ اینکوں زندگی ݙیوے، لمبی زندگی ݙیوے، سوہݨے بھرا، پیارے بھرا کوں۔ اے ساݙا ماݨ وی ہے، پریس کلب آباد پور دی شان وی ہے۔ السلام علیکم شاہد صاحب۔ وعلیکم السلام۔ ادا سئیں، کیا مسئلہ بݨیا؟ اے ساہ دی تکلیف ہئی سی، نک دے وچ غدوداں ہن، آپریشن کرائے سی۔ کیڑھی ہسپتال توں سر؟ اے پرائیویٹ ہسپتال ہے، ذکا رحیم یار خان۔ ماشاءاللہ، ہݨ کیویں؟ ڈاکٹر حسن عباسی صاحب نے کیتے، اپݨے علاقے دا ڈاکٹر ہے۔ ماشاءاللہ، ہݨ کیویں فیل کریندے پئے؟ طبیعت کیویں ہݨ، بہتر ہے؟ اللہ دا شکر ہے، صحیح ہے۔ ہݨ پٹی کھلسے تے اللہ کرے ساہ بحال تھی ویسے۔ اللہ تہاکوں صحت ݙیوے، اللہ تہاکوں لمبی زندگی ݙیوے سوہݨا بھرا۔ آمین۔ توں ساݙا ماݨ ہیں۔ آمین۔ ساݙے پریس کلب دی شان ہیں۔ کمال محبتاں سے، تہاݙے دعائیں دے صدقے تے جیندے ودوں۔ فاروق اظہر صاحب، اے وی دعا فرماوݨ ہے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ فاروق اظہر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ شکر ہے جی، الحمدللہ، اللہ دا فضل احسان ہے، خیریت۔ کیویں آوݨ تھئے سر؟ بھرا دا سُݨے سے جو انہیں دا کوئی آپریشن تھئے، تے میکوں پریس کلب آباد پور دے دوست نے ݙسے۔ میں کہا جی ولا کہ اساں آمدے پیوں، میں کہ تساں ہو تے اساں وی نال ہوں۔ اڳوں اتھی پڄے سے، آن تے ولا سئیں کوں ݙٹھے سے، جیندی حالت تے ڈھیر غائب تھی پئی ہے، لیکن دعا کریسوں اللہ پاک جلدی ٹھیک کریسے۔ آمین، آمین۔ اور اللہ پاک ایکوں صحت والی زندگی عطا فرماوے۔ آمین۔ ولا اے حافظ قرآن ہے۔ آمین۔ حافظ شاہد خاکی صاحب، اللہ پاک کولوں دعا ہے کہ اللہ پاک ایکوں جلدی توں جلدی صحت والی تیری زندگی عطا فرماوے۔ آمین۔ آمین۔ السلام علیکم سئیں بھٹی صاحب۔ وعلیکم السلام سئیں۔ سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک سئیں، الحمدللہ، شکر ہے، کرم ہے۔ کیویں آوݨ تھئے سر؟ سئیں، جناب شاہد خاکی صاحب دا پتہ چلے کہ بھئی فیس بک تے وی ݙٹھے سے تے بھئی آپریشن ہے، ہاں۔ میں ولا ہی جناب دے ولا رہائش گاہ تے آئے سے، ساݙا پیارا بھرا ہے، اساں جناب دی خیریت دریافت کروں تے اللہ سئیں کنوں دعا منگوں کہ یا اللہ سئیں کہ جلد از جلد پیارا بھرا ہے، صحت یابی ݙیوے۔ آمین۔ ہاں۔ آمین۔ ساݙے پریس کلب آباد پور دا فخر ہے سئیں، ماݨ ہے ساݙا۔ ماشاءاللہ۔